سلام عليك يا حبيب، سلام عليك صلوات الله عليك. آنك جلد بدر شمشاني، مت چمک دلاٹ نورانی، کل زلف ایک مستانی، مخمور اکھیں مدبریاں، اس صورت نو میں جانا تھا، جانا تھا کہ جانے جہانا تھا، سچ آنکھ دے رب دی مشانا کا، جس شان تو شان سب بڑیاں، سبحان اللہ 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 سبحان اللہ. ما اجملک ما احسنک ما اکملک، کت مہر علی کت تیری سنا، گستاخ اکی کت جالڑیاں.